دروت مہروان، اے گپ نہ انت کہ من نبشتہ کت نہ کناں، بلے تو زانئے مردم وہدے کہ نبیسی گڑا بازیں لبز گٹا لوپ باں۔ تو منا باز رندا پول کتا کہ من پرچا سنگینیں گالوارا نہ نویساں۔ بلے کسہ چوشیں کہ نبشتہ کنگے وہدا لبز چو مرگی چنکیاں دستا درآہان کناں و بال باں۔ مہروان، سوبی مھلہ سندیپ ءِ سوت ءِ توار ءَ چہ واب ءَ گڑینت۔ سندیپ منی روم میٹ ایں۔ ترا باور کن تنی وھدی ما جست ہوں نہ کتگ کہ کجام ہند ءِ مردمے۔ بس ما آئی ءَ ہمینچو زاناں کہ مارا چہ جتائیں مردمے۔ درائیں شپ پائن سگریٹ ءَ چرس پر کنت و کشی۔ پدا سہب ءَ 5 بجا وتی گٹار ءَ گوں سوت جاں۔ من سوبی واب ءَ بست کنگ ءَ گوں جست کو، سندیپ، تو سوتانی اندر ءَ کدی زندگی دیستہ؟ من سوتانی تہا زندگی ءَ پرچا بہ شوہازاں؟ زندگی و ہاسٹل ءِ بلاک نمبر 5 ءِ درچکانی تہا اوں دز کپی۔ زندگی ایکسپو سینٹر ءِ مزنیں گراؤنڈ ءَ اوں دز کپی۔ منیر مینگل چوک ءِ ہر سئیں نیمگاں چماں شانک دے، زندگی ہر نیمہ درا بی۔ گڑا تو سوتانی اندر ءَ چی شوہازئے؟ وتی جند ءَ۔ اڑے سندیپ، اے نی گپے۔ دروازگ ءِ کش ءَ دیوال ءِ مزنیں آدینک ءَ بچار، تو وت ءَ گندئے۔ من دست دیوال ءِ دیم ءِ کانچ ءِ نیمگ ءَ شہارت و انچو گوشت۔ مردم زاناں کیمسٹری ءِ استادانی نوٹسے کہ فوٹو کاپی بی؟ من و انسانے آں، آدینک فوٹو کاپی پیش داری۔ من وتی اندر ءِ ہما مردم ءَ درگیجگ لوٹاں کہ ہست ایں، ساہ کشگ ءَ ایں، گپے جنگ لوٹی و آ من ءَ سوتانی تہا دز کپی۔ من پدا کمبل پر دات و وپتاں و سندیپ گوں سوت ءَ دلگوش بو۔ کوریں دمکاں مردم جند ءَ شوہازاں، من ہوں گاراں، تو ہوں دنزاں اندیم ئے۔ مہروان، مردم گڑا انچو چرس کشی؟ چونیں انسانے منی روم میٹ۔ شپا بیا بچار، مئے کوٹی ءِ دریگاں چہ ہمینچو دیت درکئے، پورا گد جوڑ کنوکیں فیکٹری یے۔ نودربر 20 روچ ءَ داں گیٹ ءِ دپا پہ وتی گاریں سنگتانی ہاترا نشتگ اتاں۔ من سہبا پہ نندانکا کہ سر گپتاں و سندیپ سوت گوشگایا۔ شپا کہ وہدے کوٹی ءَ واتر بوتاں ہوں آ سوت گوشگا ات۔ نہ کسی ءِ بیگواہی ءِ گم، نہ دگہ چرتے، نہ جنزے، سندیپ ہچ چیز ءَ گون نہ انت۔ یک روچے من ہمے گپ ءَ اجکہی بو کہ گوں کوٹی ءِ پترگ ءَ آئی ءَ من جست کو، شما پرچا نندانک جتا؟ من پسو دات، تو زاناں سہی نہ ئے، مئے دو سنگت بیگواہ انت۔ آئی ءَ دست ءِ گٹار کٹ ءَ ایر کت و کندگ ءَ لگ ات۔ بس دو؟ ادا زاناں کئے بیگواہ نہ انت؟ تو، من، ایندگہ بنی آدم، ہرکس بیگواہ انت ادا۔ کس وتا درگیجگ ءِ جہدا اوں نہ کنت۔ من آ روچی آئی ءِ گپانی ہچ پسو نہ دات و وپتاں۔ مہروان، سندیپ انچیں گپ جاں کہ من عذابی ءَ دچار باں۔ آئی ءِ لبزانی مول و مراد ہچ ڈکشنری ءَ اوں دست نہ کپاں۔ برے برے انچو سما بی کہ آ مارا چہ جست کنگ ءَ انت۔ اے جست پسو لوٹاں و گوں ما پسو نیست۔ اے کسہ ءَ دگہ روچے سرجم کنیں۔ انی ہاسٹل بند بوگی ایں۔ من و سندیپ ہر دو وتی وتی ارداں یکجاہ کنان ایں۔ آ وتی ہلک ءَ جنزی و من جان محمد روڈ ءَ شاہ میر ءِ اوتاک ءَ رواں۔ سلامت بات ئے۔